ابراهيم، علي عدنان، صلاح علي ماوي، همام طارق، صفاء هادي، امجد عطوان، حسين علي، احمد ياسين، مهند الصغير، مهند علي 18 سنه عنده هدفين وبالتالي يبحث. احنا عندنا اليوم شابين، شاب عراقي هذا هو امامك الان 18 سنه ميمي عنده هدفين، هدف في مرمى فيتنام، هدف في مرمى اليمن. عندنا الشاب الايراني 24 سنه ازمون 3 اهداف، وبالتالي عندنا مجموعه من اللاعبين يا ازمون 3 اهداف، رودف من اوزبكستان 3 اهداف، الله اليوم لوكس من كرغستان عنده 3 اهداف. لكن بلال خنوس فرحانه بزاف بزاف بزاف. ما يبان بلال خطرو باش يلعب على كوب دي موند. عمر ما تمنيت بلال عنده 18 سنه وكان كيلعب نبرجيكا ملي كان صغير، هادي وصل تنهد الدرجه هادي. ان شاء الله يا ربي يقويهم ويفرحونا ويحمروا لنا وجهنا ويوصلوا بعادين ان شاء الله في هاد لا كوب دي موند باش كل شيء الشباب ديال المغرب يكون فرحان بينا وبولادنا ان شاء الله. Bonjour, je suis la maman de Ahnès Zarouri et fière de l'être. Je suis très fière de Ahnès et de son parcours. Par rapport à la Coupe du Monde, je ne réalise toujours pas qu'il a été sélectionné pour jouer avec la Coupe du Monde et surtout sélectionné par le Maroc, parce que c'est vraiment un choix de cœur que Ahnès il a fait. Et en tout cas, j'espère vraiment qu'Inch'Allah, ils auront très loin ou même peut-être remporter la Coupe du Monde, qui sait finalement.